ئۆمەر بەككالى ئەپەندى گوللاندىيە دەتخانىدىكى دۆلەت پارلامېنتىدا شەرقىي تۈركىستاندىكى ئۆلۈم لاگېرلىرىدىكى گۇناھسىز زۇلۇم چېكىۋاتقان ئىنسانلارنىڭ كىشىلىك ھوقۇق مەسىلىسى بويىچە گۇۋاھلىق بېرىپ، خىتاي كوممۇنىستلىرىنىڭ رەزىل سىياسىتىنى يەنە بىر قېتىم ياۋروپادا ئىسپاتلىدى. گوللاندىيە ھۆكۈمىتى بۇ ئىنسان ھوقۇقى دەپسەندىچىلىكىگە ئۆزىنىڭ گوللاندىيە دۆلەت پۇقرالىرىنىڭ ھەق-ھوقۇقىنى، شۇنداقلا شەرقىي تۈركىستاندىكى زۇلۇم چېكىۋاتقان ئىنسانلارنىڭ كىشىلىك ھوقۇق مەسىلىسى بويىچە ئەمەلىي ھەرىكەتكە ئۆتۈش ئۈچۈن تىرىشىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. يەر شارى تور خەۋىرىدە 28-مارت بېيجىڭ ۋاقتى 13تىن 50 مىنۇت ئۆتكەندە، خىتاينىڭ لياۋنىڭ لوياڭ جامائەت خەۋپسىزلىك ساقچى ئىدارىسى تىنچلىق بىرىنچى ئەترىتىدە پارتلىتىش ۋەقەسى يۈز بەرگەن. لوياڭ ئامانلىق ساقلاش ئىدارىسىنىڭ ئېلان قىلىشىچە، بۇ بىر ئوت قويۇش، پارتلىتىش ئارقىلىق ساقچىغا ھۇجۇم قىلىش دېلوسى بولۇپ، جىنايەت گۇماندارى ئوتنى قويغاندىن كېيىن، بىرىنچى قەۋەت كۈتۈۋېلىش زالىغا كىرىپ، ئۆزى ياسىغان بومبىنى پارتلاتقان. ئىككى نەپەر ساقچى، ئىش بېجىرىش ئۈچۈن كەلگەن بىر كىشى ۋە جىنايەت سادىر قىلغۇچى گۇماندار قاتارلىق تۆت كىشى نەق مەيداندا ئۆلگەن. ئۇندىن باشقا، جىنايەت گۇماندارىنىڭ سالاھىيىتى، مەقسىتى، شۇنداقلا پارتلاش كەلتۈرۈپ چىقارغان زىيان، ئۆلۈم-يېتىم، يارىلىنىش قاتارلىقلاردىن ھېچقانداق تەپسىلىي مەلۇمات بەرمىگەن. خىتاي كوممۇنىستلىرى شەرقىي تۈركىستاندا تۆمۈر يول ساقچىلىرىنىڭ قورال ئىشلىتىش مەشىقىنى كۈچەيتمەكتە. خىتاي تاراتقۇلىرى بۇ تۆمۈر يول ئامانلىقىنى قوغداشنى مەقسەت قىلغانلىقىنى بىلدۈرسىمۇ، لېكىن كۆزەتكۈچىلەر بۇ ساقچىلارنىڭ قورال ئىشلىتىش دائىرىسى كېڭىيىۋاتقانلىقىنى كۆرسىتىدۇ، دەپ قارىماقتا. جۇڭگو خەۋەرلىرى تورىنىڭ 26-مارت خەۋىرىدە، 25-، 26-مارت كۈنى ئۈرۈمچى تۆمۈر يول ساقچى ئىدارىسى بىلەن ئۈرۈمچى شەھەرلىك جامائەت خەۋپسىزلىك ئىدارىسى ئالاھىدە ساقچى ئەترىتى بىرلەشمە مەشىق ئېلىپ بېرىپ، كىچىك ۋە ئوتتۇرا تىپلىق قوراللارنى ئىشلىتىشنى مەشىق قىلغان. مەشىقتە نۇقتىلىق جىددىي ئەھۋاللاردا نىشانغا قانداق ئېتىش، يېقىن ئارىلىقتا تۇرۇپ قانداق ئېتىش، قانداق قارىغا ئېلىش، تېز ئىنكاس قايتۇرۇش، تېز نىشانغا ئېلىش دېگەندەك ماھارەتلەرنى ئۆگەنگەن. مەزكۇر بىرلەشمە مەشىق ھەرىكىتى 12 كۈن داۋام قىلىدىكەن. خىتاي كوممۇنىستلىرى 2009-يىلى يۈز بەرگەن 5-ئىيۇل ۋەقەسىدىن كېيىن ئۆزىنىڭ ئامانلىق كۈچلىرىگە زور ھوقۇق بېرىپ، گۇمان قىلغان ھەرقانداق كىشىگە ئوق چىقىرىش ھوقۇقى بەرگەن. بۇ ھوقۇق تۆمۈر يول تورىنىڭ كېڭىيىشىگە ئەگىشىپ، تۆمۈر يول ساقچىلىرىغىمۇ كېڭەيتىلگەن. لېكىن خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ساقچىلارغا بۇ خىل زور ھوقۇقلارنى بېرىشى خىتاي ساقچىلىرىنىڭ كىشىلىك ھوقۇقىغا خىلاپ نۇرغۇن قانلىق ۋەقەلەرنى كەلتۈرۈپ چىقىرىشىغا سەۋەب بولغان. كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى خىتاي ئامانلىق كۈچلىرىنىڭ ھوقۇقىنى چەكلەشنى، ئۇلارنىڭ ئۈستىدىكى نازارەتنى كۈچەيتىشنى تەلەپ قىلىپ كەلگەن بولسىمۇ، لېكىن خىتاي ھۆكۈمىتى بۇ چاقىرىقلارغا ھېچقانداق قۇلاق سېلىپ باقمىغان. 27-مارت كۈنى ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو شەرقىي تۈركىستاندىكى يىغىۋېلىش لاگېرلىرىنىڭ جانلىق شاھىتى مېھرىگۈل تۇرسۇن ۋە ئامېرىكىدا ياشاۋاتقان ئۇيغۇرلاردىن گۈلچېھرە خوجا، فەرھاد جەۋدەت، ئەرەپات ئەركىن بىلەن كۆرۈشتى. ئۇلارنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى يىغىۋېلىش لاگېرلىرىغا قامالغان ياكى خىتاي دائىرىلىرى تەرىپىدىن جىنايى ئىشلار بىلەن قاماققا ھۆكۈم قىلىنغان بولۇپ، خىتاي ھۆكۈمىتى لاگېرلارغا قامىغان 3 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر، قازاق ۋە باشقا مۇسۇلمان ئاز سانلىقلارنىڭ بىر پارچىسى ئىدى. مايك پومپېئو ئۇلارنىڭ جاسارەت بىلەن خىتاينىڭ دەپسەندىچىلىك قىلمىشلىرىنى ئاشكارىلىغانلىقىغا يۇقىرى باھا بەردى ھەمدە ئامېرىكىنىڭ خىتاينىڭ ئىسلام دىنى ۋە باشقا دىنلارنى باستۇرۇش قىلمىشلىرىغا خاتىمە بېرىشنى قوللايدىغانلىقىغا ۋەدە بەردى. بۇ ئامان قالغۇچىلارنىڭ ھېكايىلىرى خىتاي كوممۇنىستلىرىنىڭ شەرقىي تۈركىستاندىكى باستۇرۇش ھەرىكەتلىرىدە ئامان قالغان مىڭلىغان ھېكايىلەرنىڭ كىچىك بىر قىسمى. ئۇلار شەرقىي تۈركىستاندىكى 3 مىليون ياكى ئۇنىڭدىنمۇ كۆپ كىشىلەرگە ۋاكالىتەن سۆز قىلىدۇ. ئۇلار ئۆزلىرى ئۈچۈن سۆزلىيەلمەيدۇ، ئەركىن ھەرىكەت قىلالمايدۇ، ئۆزى ئۈچۈن ئويلىنالمايدۇ. ھەتتا ئەڭ ئەقەللىي دىنىي ئىبادەتلەرنى قىلىشتىنمۇ مەھرۇم قىلىنغان. ئامېرىكا دۆلەت ئىشلىرى مىنىستىرلىكىنىڭ 2018-يىلى خىتاينىڭ كىشىلىك ھوقۇق دوكلاتىدا بۇ لاگېرلاردىكى دەپسەندىچىلىك قىلمىشلىرى تەپسىلىي بايان قىلىنغان بولۇپ، بۇلار تەن جازاسى، باستۇرۇش خاراكتېرلىك تەقىب ئۇسۇللىرى، خىتاي دائىرىلىرىنىڭ مۇسۇلمانلارنىڭ ئۆيىگە كىرىپ تۇرۇشى، ئۇلارنى چوشقا گۆشى يېيىشكە ۋە ھاراق ئىچىشكە مەجبۇرلىشى، قۇرئاننى مۇسادىرە قىلىپ كۆيدۈرۈشى، جىنسىي پاراكەندىچىلىك ۋە ئۆلتۈرۈش قاتارلىقلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بىز خىتاي ھۆكۈمىتىنى بۇ شەخسىيەتلەرنىڭ ئائىلە ئەزالىرىنى ۋە باشقا خالىغانچە تۇتقۇن قىلىنىپ، لاگېرلارغا قامالغان بارلىق كىشىلەرنى دەرھال قويۇپ بېرىشكە چاقىرىق قىلىدىغانلىقىنى ئەستايىدىللىق بىلەن بىلدۈرگەن.